الدنيا تو قربات مدبا أدي ما جرى دوية نقول قربات ما جاي بجرى أنا أقول كونفليكت جام أجي أما يوكا يسوي بيجو يوكا يسوي لا لا سلام من مال يا ربي خير خلاص أنا لك يوم ما دم بيت ورا بس ده واي حكاية بتشودا كامني ما تو كامني ما تو جراتشو كبا كامني ما تمول كامني ما تو جراتشو كبا كامني ما تمول جراتشو كبا أبانا كا جراتشو كبا كامني ما تو بكنجر كامني ما تمول بكنجر أبانا كا خجدول لا لو بكنجر وني واي حكاية قولني إيش وني برا سؤال هذا أمر نكيت وكنا أمر جايباتي لم ينترست برا سو جرا واي لقيت واي حكاية هذا جرا كيف دول فاتا يدول فاتا الدنيا قبرت بو حقني نمني هيماتو جراجو كاب نمني هيماتا جراجو كاب أبانا كا جدو جراجو كاب سدينو بيهو كابان مال را كيماتا مجرو مال كيماتا جرو سدينو بيهو كابان dhugaan jettu haqni wanti tanattanamee qaamni gama lachiitu nu ilaalame akkasitti kan murteeffamu haqni rabbi akkasi malee qaamni himatu kanaa sanii haa dambeen kan himatuma kanaa sanii dambeen abbaan haqaa eenyu kanaa sanii dambeen waanuma akka injilaa miti waanuma akka dabballeetiif wanummaan akka injilaa min akka namiimatti jechuudha haasawanii fi fakkaata akka waanuma akka sheekotti haasawan akkasii miti haqni haala sanii ni miti. Salaamu alaikum warahmatullahi wabarakatuh. Jirra jirtu. Ini asal yang federal begitu begitu.